فرعون، هي ته ٽي منهنجا ٻچڙا نياڻيون آهن، پر سڄي دنيا جا مرد عورتون منهنجا پٽ نياڻيون ٿي وڃن، منهنجي نگاهن جي سامهون مارين، باهه ۾ ساڙين، پر پنهنجي ٻچن جي ڪري مان پنهنجي موسيٰ جو رب نه ڇڏينديس، دين نه ڇڏينديس. الله الله، اڄ محمد ڪريم جي امتياڻي ٿي سڏائي ۽ بازار ۾ بيهي ٿي چوي ميرا جسم ميري مرضي، منهنجو جسم منهنجي مرضي آ، مڙس مان ٻار ڄڻيان منهنجي مرضي آ، پنجن ٻين مردن مان ٻار ڄڻيان منهنجي مرضي آ. محمد جي امتياڻي سڏائي، خدا ڄاڻي مون جيڏي مهل اهي پينافليڪس ڏٺا، انهن جي هٿن جا پلي ڪارڊ مون ڏٺا، منهنجي دل رت روئڻ لڳي. ڇا هي محمد جي امتياڻي سڏائڻ واري آ؟ تنهنجي غيرت ڪاڏي وئي؟ او اما تنهنجي حميت ڪاڏي وئي؟ تنهنجو اهو جذبو ايمان وارو ڪاڏي ويو؟ مسلمان سڏائين ٿي، مديني واري جي امتياڻي سڏائين ٿي. هيڏي نهار بي بي ماشتا جيڪا موسيٰ جي امتياڻي آ، فرمائي ٿي ته منهنجا ٻچا منهنجي نظرن جي سامهون باهه ۾ سڙي وڃن، پر محمد پنهنجي موسيٰ جي دين کي مان ٽڪو نه لائينديس، موسيٰ جي دين کي نه ڇڏينديس. هيء موسيٰ جي امتياڻي آ، او اما تون ته محمد ڪريم جي امتياڻي آهين، توکي زيب نٿو ڏئي. اهي بي حيائي جا لفظ، اهي ٻاڙا ٻول تنهنجي زبان تي ٺهن نٿا. تون هيئن چئو ته مان محمد جي غلام آهيان، مديني واري جو دين، سنت، شريعت نه ڇڏينديس. او منهنجي ماء مومن، اڌي ٿي سياڻي، وسارج نه رب کي، نه ويهج ويڳاڻي، منهنجي ماء جي جل اڌي ٿي سياڻي، آخر موت۔